الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم فقهنا في الدين وعلمنا التأويل يا رب العالمين. ئەمدى ئەل-مۇسەننىف، بىز بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللا يازغان مەنارۇل ئەنۋار دېگەن كىتابنىڭ شەرھلىرىدىن، مۇھىم شەرھلىرىدىن بىرى بولغان نۇرۇل ئەنۋار، يەنى موللا جىيۇن رەھىمەھۇللا يازغان نۇرۇل ئەنۋار دېگەن كىتابنىڭكى تەرىفۇل كىتاب دېگەن يەرگە كەلدۇق ئەمدى. بىز كىتابنى تۆت دانە، بىز ئۇسۇل فىقھ، ئۇسۇل فىقھنىڭ دەلىلى تۆت دېدۇق. بىرىنچىسى كىتاب، سۈننە، ئىجما، قىياس دەپ تۆتكە بۆلدۇق. تۆتكە بۆلگەندىن كېيىن ئەمدى بىز ھەر بىرىنى بىردىن-بىردىن تونۇشتۇرۇپ كېتىشكە توغرا كەلدى. بىرىنچى قىلىپ كىتابنى تەرىپلىدۇق بۈگۈن. كىتابنى تەرىپلىمەكچى. الأصل الأول الكتاب. ئەمدى مۇسەننىف رەھىمەھۇللا، مۇسەننىف رەھىمەھۇللا نېمە دېدى؟ ئەل-مۇسەننىف ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللا دېدىكى، أما الكتاب فالقرآن المنزل على الرسول عليه الصلاة والسلام. ئەمما كىتاب بولسا، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈرۈلگەن قۇرئاندۇر، دېدى مۇسەننىف ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللا. ئەش-شارىھ رەھىمەھۇللا دېدىكى، ثم فصل المصنف. ئاندىن كېيىن بىزگە تۆتكە، دەلىلنىڭ تۆت ئىكەنلىكىنى دەپ بولغاندىن كېيىن، مۇسەننىف رەھىمەھۇللا الأصول الأربعة، تۆت ئەسىل دېگەن تۆت ئەسىل دەلىلنى نېمە، تەپسىلىي بايان قىلدى. فقدم الكتاب، كىتابنى ئەڭ ئالدىدا سۆزلىدى. وقال، ۋە دېدىكى، أما الكتاب فالقرآن المنزل على الرسول عليه الصلاة والسلام دەپ تەرىپلىدى. أما الكتاب، كىتاب دېگەن، كىتاب دېگىنىمىز بولسا، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈرۈلگەن قۇرئاندۇر، دېدى. وهذا، يەنى فالقرآن المنزل على الرسول عليه الصلاة والسلام دېگەن بۇ تەرىپ، تعريف لكل الكتاب، كىتابنىڭ ھەممىسىنىڭ تەرىپىدۇر. كىتابنىڭ ھەممىسىنىڭ تەرىپىدۇر. ئەمدى تەرىپ دېگەن قانداق بولۇشى كېرەك؟ تەرىپ دېگەن جامع مانع بولۇشى كېرەك. جامع، ئۆزىنىڭ ئەفرادلىرىنى ھەممىنى جۇغلىغان ۋە غەيرىي ئەفرادى، ئۆزىنىڭ پەردلىرىنىڭ غەيرىنى نېمە قىلىدىغان؟ چىقىرىۋېتىدىغان، مانع دېگەن توساپ تۇرىدىغان بولۇشى كېرەك. بۇ يەردە ھازىر قۇرئاننىڭ ھەممىسى بولدى. قۇرئان مۇنەززەل دېگەن قۇرئاننىڭ ھەممىسى ئۇسۇل فىقھنىڭ دەلىلىمۇ؟ قۇرئاننىڭ ھەممىسى ئۇسۇل فىقھنىڭ دەلىلى بولامدۇ دېگەن گەپ چىقتى بۇ يەردە. دېسە، بۇنىڭغا مۇسەننىپ جاۋاب بېرىپ دەيدۇكى، واللام فيه للعهد. بۇ يەردىكى أما الكتاب دىكى، الكتاب دىكى لام نېمە؟ للعهد. ئەلىپ لام، ئەلىپ لام ئەل ئەھد زېھنىي ئەمەس، ئەل خارىجىي. ئەلىپ لام ئەھد خارىجىي ئۈچۈندۇر. يەنى بىر قېتىم ئالدىدا زىكرى ئۆتكەن. ئالدىدا زىكرى ئۆتكەن نېمىدىن؟ ئەلىپ لام ئەھد خارىجىينىڭ بابىدىن. نەدە ئۆتكەن بۇنىڭ زىكرى دېسە، دەيدۇكى، والمعهود، يەنى مەزكۇر دېگەن گەپ. مەھۇد دېگەن يەنى ئەل مەزكۇر دېگەن گەپ. يەنى ئىلگىرى زىكىر قىلىنغىنى، هو، ئۇ بولسا الكتاب السابق ذكره، يەنى ئۇنىڭ زىكرى ئىلگىرى ئۆتكەن كىتابكى، كان مضافا إليه البعض، يەنى مضافا إليه البعض، يەنى ئاشۇ كىتابقا، ئالدىنقى كىتابقا بەئد دېگەن سۆز نېمە قىلىنغان ئىدى؟ مۇداف بولغان ئىدى. مۇدافۇن ئىلەيھى ئەمەس، مۇداف بولغان ئىدى. چۈشەندىڭلارمۇ؟ چۈشەنمىگەن بولساڭلار ئالدىرىماي چۈشىنىڭلار. يەنى بېشىدا نېمە دېگەندى؟ كىتابنىڭ ھەممىسى دەلىل ئەمەس. كىتابتىن 500 ئايەت دەلىل دېگەن. تەخمىنەن 500 ئايەت. يەنى بعض الكتاب. المراد من الكتاب بعض الكتاب دېگەن ما. بۇ يەردە بەئد نېمە؟ مۇدافمۇ، مۇدافۇن ئىلەيھىما؟ بەئد مۇداف. مۇدافۇن ئىلەيھى كىتاب. يەنى مۇشۇ يەردىكى مەقسەت كان مۇدافەن. كان مۇدافەن، مۇدافەن البعض. يەنى البعض كاننىڭ ئىسمىسى. يەنى كان البعض مضافا إلى الكتاب. شۇنداقمۇ؟ ئەس توغرا ئىبارەت قالسا، كان البعض مضافا إلى الكتاب. يەنى الكتاب مضاف إليه. البعض مضاف، يەنى بعض الكتاب. بېشىدا بعض الكتاب دېگەنمىتى؟ بۇ يەردىكى ئەل، يەنى ھېلىقى كىتاب، يەنى ئالدىدا زىكىر ئېيتقان ئاشۇ كىتاب دېگەن بولدى مەنىسى. يەنى ئاشۇ كىتاب نېمە؟ بعض الكتاب. ئاشۇ كىتاب قالسا بعض الكتاب. شۇنىڭ بىلەن غەللە تۈگىدىما؟ دېمەك، التعريف نېمە بولدى؟ مۇتتەرىد مۇنئەكىس بولدى ياكى جامىئەن مانىئەن بولدى. خوش، والقرآن. والقرآن إن كان والقرآن. والقرآن إن كان علما علما. علما كما هو المشهور فهو تعريف لفظي. وابتداء التعريف وابتداء التعريف. وابتداء التعريف الحقيقي من قوله المنزل إلى المنزل. آخره. المنزل إلى آخره. خوش، خوش. ئەمدى والقرآن. قۇرئان دېگەن. ئەمدى نېمە دېدى؟ وأما الكتاب فالقرآن المنزل على الرسول عليه الصلاة والسلام دېدىما؟ والقرآن، قۇرئان دېگەن، إن كان علما، ئەگەر بۇ يەردىكى قۇرئان دېگەن سۆز ئىسمى ئەلەم بولسا، يەنى قۇرئان كىتابنىڭكى ئىسمى ئەلىمى بولسا، كما هو المشهور، شۇنداق ئۇ مەشھۇر بولغىنىدەك. كما هو المشهور. قۇرئان كەرىم ھەممەيلەننىڭ تىلىدا كىتاب دېمەيمىز، يەنى قۇرئان دەيمىز، شۇنداق. ھەممەيلەننىڭ تىلىدا مەشھۇر. قۇرئان دېگەن ئىسىم مەشھۇر، شۇنداق مەشھۇر بولغىنىدەك، ئىسمى ئەلەم بولسا، ئىسمى ئەلەم دېسەك بۇ يەردە، فهو تعريف لفظي. يەنى قۇرئان دېگەن سۆز تەرىفۇن لەفزىي بولىدۇ. كىتابنىڭ، كىتاب ئۈچۈن تەرىفۇن لەفزىي. ئەمدى تەرىفۇن لەفزىي دېگەننى چۈشىنىش ئۈچۈن تەرىفۇن لەفزىي دېگەن نېمە دېگەن گەپ بولۇشى كېرەك؟ تەرىف ياكى لەفزىي بولىدۇ ياكى ھەقىقىي بولىدۇ. تەرىف ياكى ھەد بولىدۇ ياكى رەسىم بولىدۇ. ھەد ياكى ھەددى تام بولىدۇ ياكى ھەد ناقىس بولىدۇ. رەسىم، رەسىم تام بولىدۇ، رەسىم ناقىس بولىدۇ. ئەمدى بىز ھازىر مەنتىقتىكى مېنى قاپقاشتۇرايلى. مەن قايسى كۈنى چۈشەندۈردۈم سىزگە. ئەمدى ھازىر سىزگە ھەد ھەقىقىي، تەرىف ھەقىقىي، تەرىف لەفزىي دېگەننى ئايرىش كېرەك. تەرىف لەفزىي دېگەن تعريف الشيء بأشهر اسميه. تعريف الشيء بواحد من أشهر اسميه. بىر نەرسىنىڭ ئىككى ئىسمى بار. ئىككى ئىسمىنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇرىنى دەپ تونۇشتۇرسام، تەرىپ قىلسام، مۇشۇنداق ئاتىلىدۇ، تەرىف لەفزىي. مەسىلەن، الغضنفر. الغضنفر. غۇدۇنفۇر دېگەن نېمە؟ ما هو الغضنفر؟ الغضنفر أسد. الغضنفر أسد دېسەم، غۇدۇنفۇر دېگەن شىر. ئەسەد دېگەنمۇ شىر. لېكىن ئەسەد دېگەننى مەشھۇر، ھەممىمىز بىلىمىز. الغضنفرنى ئادەم بىلەمدۇ؟ بىلمەيدۇ. هذا هو تعريف لفظي. مەسىلەن، القسورة. القسورة أسد دېدىم. القسورة أسد دېسەم، قەسۋەرە دېگەن نېمە؟ شىر. ئەسەد دېگەن شىر. قەسۋەرە دېگەن جىق ئادەم بىلمەيدۇ نېمىلىكىنى. كأنهم حمر مستنفرة فرت من قسورة. كأنهم حمر مستنفرة فرت من قسورة دەيدۇ. قەسۋەرە دېگەن ئەسەد ئەسلى. لېكىن القسورة أسد دېسەم، مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەرىف لەفزىي دەپ ئاتىلىدۇ. يەنى بىر نەرسىنىڭ مەشھۇر ئىسمى بىلەن تونۇشتۇرسام، بىر ئىسىم نېمە؟ نادىر. يەنى مەشھۇر ئەمەس، ئاز ئىشلىتىلىدىغان ئىسىم. يەنە بىر ئىسىم ئۈچۈن كۆپ قوللىنىلىدىغان ئىسىم. ئاز ئادەم بىلىدىغان ئىسىمنى كۆپ، ھەممە ئادەم بىلىدىغان ئىسىم بىلەن نېمە قىلسام، ئەئەم بولغان ئىسىم بىلەن تونۇشتۇرسام، مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇشۇ تەرىف لەفزىي دەپ ئاتىلىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ يەنى كىتاب دېگەننى، قۇرئان دېگەنلىكنىڭ ئۆزى، ئەگەر ئىسمى ئەلەم بولسا، ئىسمى ئەلەم، قۇرئاننى ئىسمى مەسدەر دېمەي، ئىسمى ئەلەم دېسەك، بۇ چاغدا ئاشۇ كىتابنىكى، كىتاب دېسەك، ناتونۇشراق ئىسىم بولىدۇ. قۇرئان دېسەك، ھەممەيلەنگە تونۇشلۇق بولغان ئىسىم بولىدۇ. تعريف شيء. فهو تعريف لفظي، يەنى تەرىف لەفزىي دېگەن، يەنى تعريف الشيء بواحد من أشهر اسميه. تعريف الشيء بواحد من أشهر اسميه. ۋە ئەمدى وابتداء التعريف الحقيقي. ئانداق بولغاندا، ھەقىقىي تەرىپنىڭ باشلىنىشى نەدىن تارتىپ بولىدۇ؟ تەرىپ ھەقىقىينىڭ باشلىنىشى المنزل دېگەندىن باشلىنىدۇ. يەنى كىتاب دېگەن، يەنى قۇرئان. كىتاب دېگەن، يەنى قۇرئان. قۇرئان بولسا، هو دەپ تەرىپ يەردىن باشلىنىدۇ. المنزل عليه الصلاة والسلام. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلگەن، مۇنداق، مۇنداق، مۇنداق بولغان دەپ تەرىپ، ھەقىقىي تەرىپ مىندىن باشلىنىدۇ چاغدا. چۈشەندىڭلارمۇ؟ إلى آخره. وإن كان بمعنى المقروء. ئەمدى ئەگەر بۇ قۇرئان، بۇ يەردىكى قۇرئان ئىسمى ئەلەم بولماي، مەقرۇ مەنىسىدە بولسا، يەنى ئوقۇلغۇچى. قۇرئان دېگەن ئىسمى مەسدەر بولاپ، ئىسمى مەسدەر بولاپ، قۇرئان، قۇرئانە دېگەن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن قىرائەتە دېگەن ما مەسدەر. مەسدەر، ئىسمى مەسدەر مەنىسى بولاپ، قۇرئان دېگەن، يەنى قىرائەتەن مەنىسى بولاپ، قىرائەت ئىسمى مەسدەر، ئىسمى مەفئۇل مەنىسىگە ئۆزگە كېلىدۇ دېدۇقما؟ ئىسمى مەسدەر، ئىسمى مەفئۇل مەنىسى بىلەن بولغاندا، مەقرۇ دېگەن مەنىسى بىلەن بولسا، يا قەرەئە يەقرەئۇ قىرائەتەندىن چىققان. ياكى ئوقۇلغۇچى دېگەن مەنىدە بولسا. ياكى بىمەنەل مەقرۇن، يەنى قۇرئان قىراندىن چىقىپ، قارانە يەقرۇنۇ قىرانەندىن چىققان بولسا، قۇرئانەن، بۇ جۈملىدى. جەمەئە دېگەن بولدى ئۇ چاغدا. يەنى ئۇ چاغدا قۇرئاننىڭ مەنىسى مەجمۇ دېگەن بولدى، توپلام. مەجمۇ دېگەن بولدى. ھېچكىنىڭ مەنىسى بولۇش ئېھتىماللىقى بار. بۇنداق بولۇپ قالسا، فهو جنس له وما بعده فصل بلا تكلف. ئۇ چاغدا قۇرئان، ئەمما كىتاب دېگەندىكى مۇئەررەفنىڭ نېمىسى؟ جىنس. ئەل قۇرئان دېگەن ئوقۇلغۇچى، ئوقۇلىدىغان نەرسە، ئومۇمىي نەرسە. بۇ ما كىتابمۇ ئوقۇلىدۇ، ئۇمۇ ئوقۇلىدۇ، كىتابنىڭ بار ھەممىسى ئوقۇلىدۇ. يەنى ئەل ئىنسانۇ ھايۋانۇن ناتىق دېگەندىكى ھايۋان دېگەننىڭ ئورنىدا. قۇرئان دېگەنى يەنى جانلىق دېگەندەك، يەنى ئومۇمىي نەرسە. مختلف في الحقائق. ھە، ھەقىقەتلىرى مۇختەلىپ. ما نۇرۇل ئىزاھنىمۇ ئالىدۇ، رىيادۇس سالىھىننىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، قۇرئاننىمۇ ئالىدۇ، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇندىن كېيىن بىز بۇنى پەسىل بىلەن چىقىرىمىز. پەسىل بىلەن ئايرىپ، پەسىل كەلتۈرۈپ، بىر پەسىل، ئىككى پەسىل، بىر قانچە پەسىل كەلتۈرسەك، ھەممىسى بىر پەسىلگە ھېساب. يەنى ئۇ چاغدا قۇرئان جىنسنىڭ ئورنىدا بولىدۇ. وما بعده، ئۇندىن كېيىنكى المنزل عليه الصلاة والسلام نېمە؟ فەسىل. ئۇندىن كېيىنكى المنقول بالتواتر دېگىنى فەسىل، فەسىل، فەسىل بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ فصل بلا تكلف. بۇ چاغدا تەكەللۇپسىز بولىدۇ. ماۋۇ شۇ قائىدە بويىچە چۈشىدۇ. ۋە ئىككى گەپ بولىدۇ دەيدۇ ھازىر. خوش. خوش، ئەمدى فالمنزل، ئانداق بولغاندىن كېيىن بىردىن بىردىن تەپسىلىي بايان قىلدى ئەمدى. تەرىپ دېگەندە ھەر بىر سۆز ئاددىي گەپ ئەمەس. مەنىسى بار ھەر بىر سۆزنىڭ، بىكارغا گەپ كەلمەيدۇ. ئۇنداقتا الكتاب، كىتاب دېگەن، القرآن المنزل. قۇرئان دېگەندىن كېيىن ئوقۇلىدىغان جىنس ئادەمدە بۇ. ئوقۇلىدىغان بىر كىتاب، ئوقۇلىدىغان نەرسە، ئوقۇلىدىغان. ئەمدى بۇ قايسى ئوقۇلىدىغان كىتاب؟ ئوقۇلىدىغان كىتاب جىققۇ دېسە، ئۇ، فالمنزل. مۇنەززەل دېگەن گەپتىن، ھە، بۇ ئاسماندىن چۈشكەن ئىكەن. يەردە يېزىلغان كىتاب ئەمەس ئىكەن. يەردە يېزىلغان ئەمەس، ئاسماندىن چۈشۈرگەن كىتابكەن دېگەن گەپ چىقتى. يەنى، احتراز عن الكتب الغير السماوية، يەنى ئاسماندىن چۈشمىگەن كىتابلاردىن ئېھتىراز. يەنى ئاسماندىن چۈشمىگەن كىتابلار ھەممىسى چىقىپ كەتتى بۇنىڭ ئىچىدىن. خوش. وقوله على الرسول احتراز عن باقي الكتب السماوية. ئەمدى مۇسەننىپنىڭكى على الرسول عليه الصلاة والسلام دېگەن، رەسۇل دېگەن سۆز بىلەن، ئۇندىن كېيىن مۇنەززەل دېگەندە ساماۋىي كىتاب چىقىپ كەتتىما؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن گەپ بىلەن ئاسماندىن چۈشكەن كىتابلار چىقىپ كەتتى. مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن كىتاب چىقىپ كەتتى. ئەيسا ئەلەيھىسسالامغا چۈشكەن كىتابلار چىقىپ كەتتى. ئىبراھىم ئەلەيھىسسالامغا چۈشكەن سەھىپىلەر، ئاسماندىن چۈشكەن ھەممىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشكەندىن باشقا ھەممە كىتابلار چىقىپ كەتتى. خوش. والمنزل يجوز أن يقرأ بالتخفيف. أن يقرأ. أن يقرأ بالتخفيف، أي المنزل دفعة واحدة، لأن القرآن نزل، نزل. نزل دفعة واحدة من اللوح المحفوظ إلى السماء الدنيا أولا، ثم نزل نجما نجما وآية وآية بحسب المصالح. بحسب المصالح، يەنى بحسب، لا، بحسب. بحسب المصالح أو الحوائج إليه. أو الحوائج إليه. خوش، ئەمدى والمنزل، ئەمدى يەردىكى مۇسەننىپنىڭ مۇنەززەلۇ دېگەن سۆزى يجوز أن يقرأ بالتخفيف، يەنى تەخفىف بىلەن، تەشدىد بىلەن ئوقۇلماي، تەخفىف بىلەن ئوقۇلۇشى جائىز. يەنى المنزل دەپ، مۇنزەلۇ دەپ ئوقۇش جائىز. يەنى مەنىسى المنزل دفعة واحدة. بىر قېتىمدىلا چۈشۈرۈلگەن دېگەن مەنىدە. نېمىشقا دېسە، لأن القرآن، چۈنكى قۇرئان كەرىم نزل دفعة واحدة من اللوح المحفوظ. لەۋھۇل مەھفۇزدىن بىر قېتىمدىلا چۈشتى دۇنيا ئاسمىنىغا. بىرىنچى قېتىمدا، بىر قېتىمدىلا لەۋھۇل مەھفۇزدىن إلى سماء الدنيا، دۇنيا ئاسمىنىغا بىرىنچى قېتىمدا ئەۋۋەلەن چۈشتى. ثم نزل، ثم نزل، ثم دېگەن، ثم نزل نجما نجما وآية آية. ئاندىن كېيىن پارچە-پارچە، ئايەت-ئايەت، بحسب المصالح دېگەن مەنپەئەتلەر ئېتىبارى بىلەن، مەنپەئەتلەرگە قاراپ، والحوائج إليه، ئۇنىڭغا بولغان ئېھتىياجغا قاراپ، پارچە-پارچە ھالەتتە نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلدى. نۇززىل بولسا پارچە-پارچە چۈشتى، نەزەل بولسا نېمە، أنزل، أنزل بولسا بىر قېتىمدا چۈشتى دېگەن بولدى مەنىسى. أو لأنه، أو لأنه ياكى ئۇ لأنه، چۈنكى قۇرئان كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دفعة واحدة، مۇنزەل دەپ مەنە ئېيتساق، قۇرئان كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەر رامىزاندا، ھەر يىلى رامىزاندا جۈملەتەن بىر قېتىمدا ئۇ پۈتۈنلەي كامىل بىر قېتىم چۈشەتتى. سىز بۇنى تۈنۈگۈن تېخى ئوقۇدۇڭلار. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام ھەر رامىزاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئان كەرىمنىڭ بېشىدىن تارتىپ ئاخىرىغىچە مۇدارەسە قىلاتتى، تەكرار قىلىپ بېرەتتى. يەنى ھەممىسىنى باشتىن ئاياغ ئوقۇپ بېرەتتى. ھەر رامىزاندا دېگەن. ئېسىڭدە بارمۇ؟ دېمەك، مۇشۇ سەۋەبتىن مۇنزەل دەپ ئوقۇشمۇ جۇيۇز. مۇنزەل. مۇنزەل دەپ ئوقۇلسا، يەنى بىر يولى، بىر يولامغا، بىر قېتىمدىلا لەۋھۇل مەھفۇزدىن دۇنيا ئاسمىنىغا چۈشكەن ياكى ھەر يىلى رامىزاندا بىر قېتىم كامىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشىدىغان قۇرئان دېگەن بولدى. ياكى ئەگەر مۇنەززەل دېسەكچۇ، 23 يىل جەريانىدا، 23 سنة، 23 يىل جەريانىدا پارچە، پارچە، پارچە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 13 يىل تۇردى، مەدىنىدە 10 يىل تۇردى. مۇشۇ جەرياندا قۇرئان پارچە، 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 ئايەت، ئايەت، نەجم، نەجم چۈشتى. مانا مۇشۇ مۇنەززەل دېگەن، نەززەلە دەپ ئىبارە سۆزلىنىدۇ. ئەنزەلە بىر قېتىم چۈشتى. نەززەلە پارچە-پارچە چۈشتى دېگەن مەنىسى. ئۇستاز، سىز باشында بىزگە خوش. ويجوز أن يقرأ بالتشديد. ئەمدى ئەل-مۇنەززەلۇ دەپ تەشدىد بىلەن ئوقۇلۇشىمۇ جائىز. نېمىشقا؟ چۈنكى بۇ كىتابنىڭكى چۈشۈشى، قۇرئان كەرىمنىڭ چۈشۈشى، نازىل بولۇشى، في الواقع دېگەن دەرۋەقە، في الواقع دېگەن دەرۋەقە، كان بدفعات مختلفة في مدة النبوة. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىك مۇددىتى، يەنى 23 يىل مۇددەتتە، 23 يىل جەريانىدا مۇختەلىپ، ئوخشىمىغان ھەر خىل قېتىملاردا، يەنى نۇرغۇن قېتىملاردا چۈشكەن ئىدى. مۇختەلىپ بولغان قېتىملاردا چۈشكەن ئىدى. خوش. المكتوب في المصاحف. مصاحف. مصاحف صفة ثانية للقرآن، ومعنى المكتوب المثبت. المثبت. المثبت، لأن المكتوب في الحقيقة، في الحقيقة. حقيقة هو النقوش دون اللفظ والمعنى، وإنما هما مثبتان في مصاحف. مصاحف، فاللفظ مثبت حقيقة، والمعنى مثبت تقديرا. خوش. ئەمدى المكتوب في المصاحف. ھازىر بىز القرآن، الكتاب، القرآن المنزل على الرسول عليه الصلاة والسلام دېدۇقما؟ ئۇنىڭدىن كېيىن المكتوب في المصاحف. ئاۋۇ ئىككىنچى پەسىل بولدىما؟ ھەممىسى بىر پەسىلگە ھېساب، لېكىن بۇ ئىككىنچى سۈپەت ئەمدى. بۇ صفة ثانية للقرآن. قۇرئان كەرىمنىڭ ئىككىنچى سۈپىتى بۇ. ئەمدى ومعنى المكتوب. مەكتۇبنىڭ مەنىسى نېمە دېسە، المثبت. يەنى سابىت قىلىنغان. سابىت قىلىنغان دېگەن گەپ. نېمىشقا؟ لماذا؟ نېمىشقا بۇ مەكتۇب دېگەن يېزىلغان، بۇدا ھەرپ يېزىلغان دېگەن بولىدىغان تۇرسا، نېمىشقا بۇنى مۇسبەت دەيسىز دېسە، لأن، چۈنكى مەكتۇب دېگەن ھەقىقەتتە هو النقوش. نەقىش باقمىدا، نەقىشلەر، نەقىش ھەر خىل شەكىل. ئۇ ھەر خىل نەقىش شەكىللەر. ئۇ دون اللفظ والمعنى. بۇ لەپز ئەمەس، مەنا ئەمەس. بۇ يەردىكى ما خەتنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ لەپز ئەمەس ماۋۇ. چۈشەندىڭلارمۇ؟ ما خەت، بۇ نەقىش بۇ. پەقەتلا نەقىش. بۇ ليس لفظا وليس معنى. بۇ لەپز دېگەن نەدىن چىقىدۇ؟ ئاغزىمىزدىن چىقىدۇ. ئاغزىمىزدىن چىققىنى نېمە؟ لەپز. ماۋۇ كۆڭلىمىزدىكى مەفھۇم، زېھنىمىزدىكى بولغىنىچۇ؟ مەنا. لېكىن ماۋۇچۇ؟ نوقۇش. بۇ دەل. بۇ مۇشۇ لەپزگە ۋە نېمىگە، ئاغزىمدىن چىققان گەپكە دالالەت قىلغان دەل ھەممىسى. نېمىشقا؟ چۈنكى بىز ھەرپلەر ئۆزگىرىپ كېتىشى مۇمكىن. ھازىر مەن قۇرئانى كەرىمنى، ئاشۇ ئاغزىمدىن چىققان گەپنى، مەسىلەن، إن الذين يبايعونك دېگەن گەپنى ھازىرقى ئەرەب تىلىدا يېزىشىمۇ مۇمكىن. بۇ ئەرەب، بۇ يېزىق يوقىلاپ، ئۆزگىرىپ كېتىپ، باشقا بىر يېزىقتا يېزىشىمىز مۇمكىن. ئۆزگىرىپ، يېزىق دېگەن، كىتابەت دېگەن نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۆزگىرىپ تۇرىدۇ. مەسىلەن، ھازىرقى سىلەر، مەسىلەن، بۇرۇن چاغاتاي يېزىقىدا يازاتتىڭلار، ھازىر رۇسچە يېزىقىدىكى، پىن يېزىقىدا يازىسىلەر، مەسىلەن، گەپلەرنى. لېكىن ئوخشاش گەپ، ئاغزىمدىن چىققان گەپ، لەپز نېمە؟ ئوخشاش. شۇنداقمۇ؟ يېزىق نېمە بولدى؟ يېزىق ئۆزگەردى. دېمەك، ئۇ ئاساس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن، لەپز دېسەك، لەپزنى خەت، مەكتۇب دېگەن گەپنى سىلەر قۇرئاندا يېزىلغان خەت، خەت چىقىۋالاپ قالماڭلار دەۋاتىدۇ. يەنى لەپز. دېمەك، مۇسبەت دەپ مەنە ئېيتىمىز. مۇسبەت بولسا چاغدا، مۇسبەت دېسەك نېمىنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ لەپز مەنانى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن مەكتۇب دەپ نەقىشنى ئالساقچۇ، ئۇ چاغدا لەپزنى، مەنىنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. نەقىش، ھە؟ لأن المكتوب في الحقيقة هو النقوش دون اللفظ والمعنى. وإنما هما مثبتان في المصاحف. بۇ لەپز بىلەن مەنا دېگەن ئىككىسى مۇسھەپلەردە مۇسبەت دېگەن سابىت قىلىنغاندۇر، مۇقىملاشقاندۇر، ئورۇنلاشقاندۇر. فاللفظ مثبت حقيقة. ئانداق بولغاندا لەپز ھەقىقەتەن مۇسبەت، سابىت قىلىنغان. والمعنى مثبت تقديرا. مەنا تەقدىرەن سابىت قىلىنغان. يەنى قۇرئان كەرىم دېگەندە لەپز ھەقىقىي بار، ھەقىقەتەن بار. مەناچۇ تەقدىرەن كۆڭۈلدە بار. مەنا كۆڭۈلدە بار. يەنى زېھنىمىزدە، مەفھۇمۇ زېھنىي. لەپزچۇ ئەمەلىيەتتە شۇ يەردە بار. واللام في المصاحف. واللام في المصاحف للجنس، ولا يضر تعميمه لغير القرآن، لأن القيد الأخير الأخير يخرجه. يخرجه. خوش. ئەمدى واللام في المصاحف، ئەمدى ئەل مەساھىف دېگەن سۆزدىكى ئەلىف لام، ئەل تەرىف نېمە ئۈچۈن؟ لىل جىنس. جىنس ئۈچۈن. بىز بېشىدا دېگەن ئەلىپ لام نەچچىگە بۆلدۇك؟ بىلىپ، ئۆگىنىپ پىشىپ كەتتى سىلەرگە. بۇ يەردىكى ئەلىپ لام جىنس ئۈچۈن، يەنى لىلھەقىقە، نېمە؟ لىبەيانى ئەلھەقىقە. لىبەيانىل ماھىيە، پەقەت ماھىيەت. يەنى بۇ جىق، ئاز دېگەن گەپ كەلمەيدۇ. جىنس ئۈچۈن دېدۇقما؟ بۇنىڭغا كۆپ، ئاز دېگەن گەپ كەلمەيدۇ. ئۇ گەپ، ئۇ تەرەپنى بىز ئويلىمايمىز. پەقەت ئاشۇ مۇسھەپ جىنس بولسا، مۇسھەپ جىنسلا بولسا شۇنى بىلسەك بولىدۇ. مۇسھەپنىڭ جىنسى دېگەن بولىدۇ. مۇسھەپنىڭ ھەقىقىتى، مۇسھەپنىڭ ماھىيىتى دېگەن ما تەرەپنى چۈشىنىمىز، جىنس چۈشىنسەك. ئىستىغراق چۈشىنسەكچۇ، ھەممە مۇسھەپنى چۈشىنىمىز، ھەممە مۇسھەپنى چۈشىنىمىز. ئەھەد دېسەكچۇ، مەلۇم بىر مۇسھەپنى چۈشىنىمىز. چۈشەندىڭلارمۇ؟ جىنس دېگەن نېمە دەيمىز؟ ئەمدى لىل جىنس، بۇ يەردىكى مەساھىپتىكى ئەلىپ لام جىنس ئۈچۈن. ولا يضر تعميمه لغير القرآن. ئەمدى مەساھىپ دېگەن سۆز قۇرئاننىڭ غەيرىنى تەمىم دېگەن ئۆز ئىچىگە ئېلىشى زەرەر يەتكۈزمەيدۇ. نېمىشقا؟ لأن القيد الأخير يخرجه. چۈنكى ئاخىرقى قەيد يخرجه. مانا كېيىن ئاخىرقى بىر قەيد كېلىدۇ. شۇ قەيد نېمىنى؟ قۇرئانى كەرىمنى قايسى قەيد دېسەڭلار ئەمدى. خوش، ئەمدى لىل جىنس. ولا يضر تعميمه لغير القرآن لأن القيد الأخير يخرجه. لأن القيد الأخير يخرجه. يەنى مەنقۇل ئەنھۇ مۇتەۋاتىرەن دېگەن قەيد ئۇنى چىقىرىپ تاشلايدۇ. ئەلبە. ئەمدى ئىككىنچى خىل ئىختىيار، بۇ لىل ئەھدى. بۇ يەردىكى ئەل مەساھىپتىكى ئەل ئەھد ئۈچۈندۇر. ۋەل مەئھۇدۇ دېگەن گەپ، ئۇ مەئھۇد بولسا، ھۇۋە مەساھىفۇل قۇررائىس سەبئە. يەنى يەتتە قارىنىڭ مۇسھەپلىرىدۇر. بۇ يەردىكى مەئھۇد بولسا، ما ئېلىپ لام ئەھد زېھنىي. ئېلىپ لام ئەھد زېھنىي، ما خارىجىي ئەمەس. چۈنكى بۇ بېشىدا بۇنىڭ زىكرى ئۆتمىگەن. لەيسە مەزكۇرەن. ھازا كەلىمەتۇ مەساھىفۇل قۇررائىس سەبئە، ھازال كالام لەم يەمۇررە مەئەنا، لەم يۇزكەر مەئەنا مىن قەبل. دېمەك، بۇ نېمە؟ نېمە دەپ ئاتىلىدۇ بۇ؟ ئېلىپ لام ئەھد زېھنىي. ئېلىپ لام ئەھد زېھنىي دېگەن، مەسىلەن، ئۇدخۇلۇل ھەرەم دېسەم مەن. ئۇدخۇلۇل ھەرەم دېسەم ھازىر. ھەرەمگە كىرىڭلار دېسەم، بۇ يەردىكى ئېلىپ لام، ئېلىپ لام ئەھد زېھنىي. چۈنكى ھەرەم دېگەن ھەممەيلەنگە مەلۇملۇق. ھەم ئېلىپ لام ئەھد زېھنىي مېنىڭ زېھنىمدىمۇ بار، مۇخاتەبنىڭ زېھنىدىمۇ بار. ھەرەمگە كىرىڭلار دېسەم، ھەرەم دېگەن بىر پەقەت بىر دانە ھەرەم بار. بۇ يەردىكى ئېلىپ لام نېمە؟ ئېلىپ لام ئەھد زېھنىي بولىدۇ. بالدى بىر تىلى، زىكىر ئۆتمىگەن بولسىمۇ، چۈشىنىمىز شۇ ھامان. ئېلىپ لام ئەھد زېھنىي، ئەل ھەرەم دېگەندىكى ئېلىپ لام ئەھد زېھنىي. يەنى ئەل مەساھىپ دېدۇقما، ھەممەيلەننىڭ كاللىسىدا بار. يەنى يەتتە قارىنىڭ مۇسھەپلىرى. ئەمدى بۇ يەتتە قارىنىڭ مۇسھەپلىرى دېگەن قايسى دېسە، ئۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش بار. بىرى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن كېيىن تۈگەپ كەتكەندىن كېيىن پۈتۈن ساھابىلار تەرەپ-تەرەپكە دىن تارقاتقىلى كەتتىما؟ تەرەپ-تەرەپلەردە قۇرئانى كەرىم ھەر خىل ئوقۇيدىغان. بىر ساھابە بىر خىل ئوقۇيدۇ، يەنە بىر ساھابە يەنە بىر خىل ئوقۇيدۇ، يەنە بىر ساھابە يەنە بىر خىل ئوقۇيدۇ. ھەر خىل ئوقۇيدىغاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ھەپسە ئانىمىزغا، ھەپسە ئانىمىزنىڭ قېشىدا ئاشۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن قالغان ئۆلچەملىك نېمە؟ بىر نۇسخا باركەن، قۇرئان كەرىم بىر نۇسخىسى. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇسھەپ. مۇسھەپ دېگەن قۇرئان يېزىلغان كىتاب نېمە؟ مۇسھەپ، چۈشەندىڭلارمۇ؟ قۇرئان يېزىلغان كىتاب نېمە؟ مۇسھەپ. مۇشۇ مۇسھەپ بولغانلىقى ئۈچۈن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ھەپسە ئانىمىزنىڭ يېنىغا بېرىپ، شۇ كىتابنى بېرىپ تۇرغان بولسىڭىز دەپ ئېلىپ، شۇ كىتابنى يەتتە نۇسخىغا كۆچۈرتكەن. يەتتە نۇسخا. بۇنى ئەشەدىكى ئاشۇ مەشھۇر قارىلار ھەممىسى باشلاپ تۇرۇپ، يەتتە نۇسخا كۆچۈرتۈلگەن. ئەمدى ھەر شەھەرگە، شامغا بىرنى، مىسىرغا بىرنى، يەمەنگە بىرنى، ئاشۇ ھەر بىر شەھەرگە، مەدىنەمگە بىرنى، مەككىدە بىرنى ئاينى قويۇپ، يەتتە نۇسخىغا كۆپەيتىپ، ھەممىگە ئەۋەتىپ بەرگەن. مۇشۇ ئەل مەساھىفۇس سەبئە دەپ ئاتىلىدۇ. يەتتە مۇسھەپ. چۈشەندىڭلارمۇ؟ بۇنى ئىبنى ئەبى داۋۇد، ئەبى داۋۇدنىڭ ئوغلى شۇنداق رىۋايەت قىلغان. سىجىستانى. ئەمدى ئىككىنچى خىل كۆز قاراشچۇ، سىلەر ئۇلۇمۇل قۇرئاندا ئوقۇغان يەتتە قارى، يەتتە قارى. يەتتە قىرائەت بارما؟ يەتتە قىرائەتنى يەتتە قارى، ھەر بىرسىدىن ئىككىدىن ئۇستازى بار. ھەر بىرسىدىن، ھەر يەتتە قارىدىن ئىككىدىن ئادەم رىۋايەت قىلغان دەپ ئوقۇلىدىغان ئېسىڭلار بارتۇ؟ ئۇلۇمۇل قۇرئان دېگەن كىتابتا. ئوقۇدۇڭلارمۇ؟ يەتتە خىل قىرائەتنى ئوقۇدۇڭلارمۇ؟ مەسىلەن، ھەفسى ئەن ئاسىم دېگەن، ئىبنى كەسىر ئەد-دىمەشقى مەسىلەن. ئاشۇ قارى، يەتتە قارى بار. مۇراد، يەنى مەشھۇر يەتتە قارى. شۇ يەتتە قارىنىڭ قىرائىتى بىلەن كەلگەن قۇرئان ھەممىسى نېمە؟ قۇرئان دەپ ئاتىلىدۇ. ئەمما يەتتە قارىنىڭكى مۇسھەپىدىن چىقماي، ئاشۇ قىرائىتىدىن ئوقۇماي، تاشقا چىقىپ كەتكەنلەرچۇ؟ ئۇلار يا مۇتەۋاتىر، يا مەشھۇر بولىدۇ، يا شاز، ئاھاد بولىدۇ. بۇ قۇرئان دەپ ئاتالمايدۇ. لېكىن ھۆكۈم جەھەتتە نېمىگە ئەمەل قىلىنىدۇ؟ مەشھۇرغا ئەمەل قىلىنىدۇ ھۆكۈم جەھەتتە، لېكىن قۇرئان دەپ ئاتالمايدۇ دېگەن گەپ، يەنى ئوقۇلمايدۇ دېگەن گەپ، يەنى نامازدا ئوقۇلمايدۇ. بۇ نامازدا ئوقۇلمايدۇ، ئۇ ئەل مۇتەئەببەدۇ بىتىلاۋەتىھى بولمايدۇ. يەنى بۇنى بىر ئايەت ئوقۇساق 10 ساۋاب بولىدۇ دېگەن بۇ قاتارغا بۇ كىرمەيدۇ. نامازدا بىر ئادەم ئەگەر مەشھۇر ياكى ئاھاد ئايەتلەرنى، شاز ئايەتلەرنى ئوقۇسا، نامىزى ناماز ئەمەس. چۈشەندىڭلارمۇ؟ يەنى، دېمەك، بۇ يەردە يەتتە قارىنىڭ مۇسھەپى دېسە ياكى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئەۋەتكەن ئاشۇ مۇسھەپلەر، لېكىن ئۇ يەتتە مۇسھەپ بولغان بىلەن ھەممىسى بىر مۇسھەپ ئىدى ئۇ. بىر مۇسھەپ ئىدى ياكى مۇشۇ يەتتە قارىنىڭ ئوقۇغان نېمىسى، يەتتە خىل قىرائىتى. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ ئىككىسىنىڭ بىرىنى كۆز ئالماقچى. ئەمدى وهو متعارف بين الناس. ئەمدى لا يحتاج إلى أن يعرف. بۇ ئەمدى بىز بۇ يەردىكى ئەلىپلامنى ئەھد ئۈچۈن ئالساق مۇسھەفتىكى، بۇ كىشىلەرنىڭ ئارىسىدا مۇتەئارىپ، ناھايىتى تونۇلغان، مەشھۇر مۇسھەپ، مۇسھەف سەبئە دېسە، ھەممە ئادەم بىلىدۇ ئۇنى. ھەممە ئادەم بىلىدۇ. لا يحتاج إلى أن يعرف. مۇسھەپ دېگەن نېمە دەپ تەرىپ قىلىنىشقا نېمە ئېھتىياج چۈشمەيدۇ. فيقال هو ما كتب فيه القرآن حتى يلزم الدور. مانا شۇنىڭ، مانا ئىنچىكە مەسىلە بار. يەنى بىر ئادەم باپ، قۇرئان دېگەن، ما هو القرآن دېسە، هو المصحف. ما هو المصحف دېسە، هو القرآن. مۇنداق ئىش يوق. چۈنكى مۇسھەپ دېگەن، قۇرئان دېگەن مەشھۇر بولدىما؟ قۇرئاننى مۇسھەپ دەپ چۈشەندۈردىما؟ تەرىپلىدىما؟ مۇسھەپ دېگەن ھەممە ئادەم بىلىدۇ. ئەرەبلەر مۇسھەپ دېسە، ھەممىسى بىلىدۇ. يەنى شۇ يەتتە قىرائەتنىڭ ئىچىدىكى مۇسھەپكەن، مەشھۇر قىرائەتكەن، مۇتەۋاتىر قىرائەتكەن دەپلا ھەممىسى چۈشىنىۋېرىدۇ. لېكىن بۇنىڭدىن مۇسھەپ دېگەن نېمە دېگەن سوئالنى سورىمايدۇ كىشىلەر. مۇسھەپ دېگەن نېمىكەن دېگەن سوئالنى سورىمايدۇ. چۈنكى نېمىشقا بۇ گەپنى كەلتۈردى بىلەمسىلەر؟ چۈنكى ئەگەر ما هو القرآن دېسە، هو المصحف دېسە. طيب، ما هو المصحف دېسە، هو القرآن دېسە، يلزم الدور. دەۋر دەپ بىر نەرسە بار. ما هو الدور دېگەن گەپ، توقف تعريف الشيء بشيء آخر ويتوقف هو عليه. توقف الشيء بالشيء ويتوقف هو على هذا. دېگەن گەپ، مەن بىر نەرسىنى چۈشەندۈرۈش ئۈچۈن، تەرىپلەش ئۈچۈن، بۇ نەرسە مانىڭغا قاراشلىق، ئۇ مانىڭغا قاراشلىق. سىز كىمنىڭ بالىسى؟ ئارسلان. ئارسلاننىڭ بالىسى. ئارسلان كىمنىڭ دادىسى؟ نۇرجىگىتنىڭ. شۇنداق مۇنداق دېسەم، بۇ گەپ تۈگىمەيدۇ. سىز كىمنىڭ بالىسى؟ ئارسلاننىڭ بالىسى. ئارسلان كىمنىڭ دادىسى؟ نۇرجىگىتنىڭ دادىسى. يەنى بۇ دەۋر. بۇ خاتالىق، يەنى مەنتىقىي خاتالىق. دەۋر ئىنشائاللا مەنتىقىي چىقىدۇ سىلەرگە. دەۋر نەچچىگە بۆلۈنىدۇ؟ دەۋر، ئۇ جىق ئۇنىڭكى نېمىسىدە. بەس، بىلسەڭلار، يەنى بىر نەرسە، بىر نەرسىنى تونۇشتۇرۇشتا، بۇ نەرسە بۇنىڭغا قاراشلىق، بۇ نەرسە بۇنىڭغا قاراشلىق. مەن بۇنى بۇنىڭ بىلەن تونۇشتۇرىمەن، بۇنى بۇنىڭ بىلەن تونۇشتۇرىمەن. ما هو القرآن دېسەم، المصحف. ما هو المصحف، القرآن دېسە، دەۋر لازىم كېلىدۇ. لېكىن دەۋاتىدۇ مۇسەننىپ، ئاندا گەپ كەلمەيدۇ. بىز مۇسھەپ دېدۇقما؟ ھەممە ئادەم ئەرەبلەر چۈشىنىدۇ. مۇسھەپ دېدۇقما؟ ھە، شۇ يەتتە خىل قىرائەت يېزىلغان مەشھۇر قارىلارنىڭكى، ئاشۇ مۇتەۋاتىر يول بىلەن كەلگەن مۇسھەپلەركەن، قۇرئان يېزىلغان مۇشۇ كىتابكەن دەپ ھەممە ئادەم چۈشىنىدۇ. ما هو المصحف دەپ سورىمايدۇ. دېمەك، چۈشىنىڭمۇ؟ مەشھۇر بولغاندىكىن، يەنە بۇنىڭدىن نېمە، دەۋر لازىم كەلمەيدۇ. خوش. ويحترز بهذا ويحترز. ويحترز بهذا القيد عما نسخت عما، أيوة. عما نسخت تلاوته دون حكمه، كقوله تعالى: الشيخ والشيخة إذا زنيا فارجموهما. فارجموهما. فارجموهما نكالا. فارجموهما البتة. فارجموهما البتة نكالا، بەتتە قىلىش كېرەك. بەتتە. نكالا من الله والله عزيز حكيم. بەتتە قىرائەت بار، چوقۇم ئوقۇش كېرەك. فارجموهما البتة نكالا من الله والله عزيز حكيم. ئەمدى ويحترز بهذا القيد. ئەمدى ما قەيد بىلەن، يەنى قايسى قەيد؟ المكتوب في المصاحف دېگەن. بۇ قەيد بىلەن نېمىدىن ساقلىنىدۇ دېسە، يەنى مۇسھەپلەرگە يېزىلغان دېگەن گەپتىن، عما نسخت تلاوته دون حكمه. يەنى بۇنىڭ تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان، ھۆكمى مەنسۇخ قىلىنماي، تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان ئايەتلەردىن نېمە ئېھتىراز قىلىنىدۇ. ئاندىن، يەنى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ مۇسھەپنى يازغاندا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇسھەپنى كۆچۈرگەندە، يەنى تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان ئايەتلەرنى بىرنى چىقىرىۋەتكەن. بۇ مۇسھەپكە يېزىلغان تىلاۋەتلەر ھەممىسى تىلاۋىتى مەنسۇخ قىلىنمىغان. ھۆكمى بار، تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان ئايەتلەرنى ھەممىنى چىقىرىۋەتكەن. ئانداق ئايەتلەر بار. مەسىلەن، الشيخ والشيخة إذا زنيا فارجموهما البتة نكالا من الله والله عزيز حكيم دېگەن ئايەتنىڭ ھۆكمى ھازىرغىچە بار. يەنى شەيخۇ ۋە شەيخۇ دېگەن قېرى بوۋاي، قېرى موماي، يەنى خوتۇن ئەپ بولغان ئەر، خوتۇن ئەپ بولغان ئايال. إذا زنيا، بۇلار قاچان زىنا قىلىپ سالسا، فارجموهما البتة، ئۇلارنى قەتئىي چالما-كېسەك قىلىپ ئۆلتۈرۈڭ، رەجىم قىلىڭلار. قەتئىي. نكالا، نېمىشقا دېسە، نكالا من الله. ئاللا تائالادىن بۇلارغا بىر قاتتىق جازا بېرىش يۈزىسىدىن. والله عزيز حكيم. ئاللا تائالا ھەممىگە غالىب، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. دېمەك، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ نېمە قىلغان؟ قۇرئاننى مۇسھەپنى توپلىغان ۋاقتىدا، ئاندا تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان ئايەتلەرنى ھەممىنى چىقىرىۋەتكەن. ھەممىسى نېمە، مۇتەۋاتىر شەكىلدە كەلگەن، لېكىن مەنسۇخ قىلىنمىغان ئايەتلەر قالغان. دېمەك، المكتوب في المصاحف دېگەن گەپتىن، يەنى ما نسخت تلاوته، تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان. ھە؟ خوش. وعن قراءة أبي. أبي. أبي ونحوه مما لم يكتب في المصاحف السبعة. سەبئەتى، خوش. ئەمدى مەسىلەن، ئۇبەي ئىبنى كەئب قارىخۇننىڭ قىرائىتىدىن ئېتىراز مەسىلەن بۇ. ئۇنىڭ ئوخشاشلىرى مەسىلەن، مما لم يكتب في المصاحف السبعة، يەنى يەتتە مۇسھەپكە ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئىقلىملارغا ئەۋەتكەن شۇ يەتتە مۇسھەپكە يېزىلمىغان قىرائەتلەرنىڭ ھەممىسىدىن ئېتىراز. ئاشۇ مۇسھەپكە يېزىلغان بولسا ھېساب، يېزىلمىغان بولسا ھېساب ئەمەس. خوش. المنقول عنه متواترا. ئۇنىڭ كەينىدىن پەيغەمبەر، نېمە، ئەلەيھىسسالامدىن مۇتەۋاتىر شەكىلدە نەقىل قىلىنىپ كەلگەن قۇرئان كەرىم، يەنى ئۇسۇل فىقىغا دەلىل بولىدىغان بۇ كىتاب بولسا، شۇنداق بىر قۇرئان كەرىمكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نازىل بولغان، مۇسھەپلەرگە يېزىلغان ۋە بىزگە كەلگۈچە بولغان ئارىلىقتا مۇتەۋاتىر شەكىلدە نەقىل قىلىنىپ كەلگەن. بۇ صفة ثالثة للقرآن، قۇرئاننىڭ ئۈچىنچى سۈپىتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نقلا متواترا، مۇتەۋاتىر، مۇتەۋالى، ئارقىمۇ ئارقا ھالدا، بلا شبهة في نقله، ئۇنىڭ نەقىل قىلىنىپ كېلىنىشىدە ھېچبىر شەك شۈبھە بولمىغان ئەھۋالدا نەقىل قىلىنىپ كەلگەن كىتابتۇر. واحترز بقوله متواترا. ئەمدى مۇسەننىپنىڭ مۇتەۋاتىرەن دېگەن قەۋلى بىلەن عما نقل بطريق الآحاد. ئاھاد يولى بىلەن نەقىل قىلىنىپ كەلگەن ئايەتلەر چىقىپ كېتىدۇ. كقراءة أبي في قضاء رمضان. مەسىلەن، رامىزاننىڭ قازا روزىسىدا ئۇبەي ئىبن كەئب قارىخۇن مۇنداق ئوقۇغان. فعدة من أيام أخر متتابعات دەپ ئوقۇغان. يەنى ئارقىمۇ ئارقا روزا تۇتىدۇ. باشقا كۈنلەردىن ئارقىمۇ ئارقا روزا تۇتىدۇ دەپ ئوقۇغان. بۇ قىرائەت ئاھاد. بۇنى شاز دەپ ئاتىلىدۇ. يەنى بۇ نېمىگە دەلىل بولالمايدۇ؟ بۇنىڭغا ھېلىقى ئۇسۇل فىقىنىڭ دەلىلى ئەمەس دېمەكچى. باء، وعما نقل بطريق الشهرة. ئەمدى شۆھرەت يولى بىلەن نەقىل قىلىنغان ئايەتلەردىنمۇ نېمە؟ ئېھتىراز. يەنى مەسىلەن، بىزنىڭكى ھەنەپىي مەزھىپىدە ئۈچكە بۆلدۇك. مۇتەۋاتىر، مەشھۇر، ئاھاد دەپ ئۈچكە بۆلگەن ئىدۇق. ئېسىڭلار بارمۇ؟ ئەمدى ئاھادمۇ چىقىپ كېتىدۇ، مەشھۇرمۇ چىقىپ كېتىدۇ. لېكىن مەشھۇرنىڭكى پەرقى ئاھاد بىلەن مەشھۇرنىڭ ھۆكمى كۈچكە ئىگە. مەشھۇر بىلەن ھۆكۈم ئېلىنىدۇ، لېكىن تىلاۋىتى كۈچكە ئىگە ئەمەس. وعما نقل بطريق الشهرة، مەسىلەن، كقراءة ابن مسعود، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىرائىتىگە ئوخشاش. في حد السرقة، ئوغرىلىقنىڭ ھەد جازاسىدا نېمە ئوقۇغان؟ فاقطعوا أيمانهما دەپ ئوقۇغان. يەنى بۇ ئوغرى، يەنى والسارق والسارقة نېمە؟ فاقطعوا أيديهما ئەسلى. ئەسلى فاقطعوا أيديهما. ئەگەر ئوغرى ئەر، ئوغرى ئايالنىڭ قوللىرىنى كېسىڭلار دېگەن. ماۋۇ قىرائە مۇتەۋاتىرىدە. لېكىن قىرائە مەشھۇردا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ أيمانهم، ئوڭ قولىنى كېسىڭلار دېگەن. شۇنىڭ ئۈچۈن قولنى كەسكەندە ئاۋۋال قايسى قول كېسىلىدۇ؟ ئوڭ قول كېسىلىدۇ. ھۆكۈم جەھەتتە بىز ھۆكۈم ئەمەل قىلىمىز. ئەمما تىلاۋەت جەھەتتە أيمانهما دەپ ئوقۇشقا بولمايدۇ. قۇرئاندا أيمانهما دەپ ئوقۇسا بولمايدۇ. نامازدا ئوقۇسا بولمايدۇ. أيديهما دەپ ئوقۇش كېرەك. وفي كفارة اليمين، مەسىلەن، يەمىن قەسەمنىڭ كاپپارىتىدە فصيام ثلاثة أيام متتابعات دەپ ئوقۇغان. بۇنىڭ ھۆكمى ئەمەلگە ئىگە. وفي قوله بلا شبهة، ئەمدى ھېچبىر شۈبھىسىز دېدى مۇسەننىپ ئەبۇل بەرىكات نەسەفى رەھىمەھۇللا. بلا شبهة دېگەن قەۋلىدە بۇ قەيد، قەيد نېمە؟ قەيد ئىتتىفاقىي على مذهب الجمهور. جۇمھۇرلارنىڭ مەزھىپىگە ئاساسەن، يەنى جۇمھۇرلار نېمە دەيدۇ؟ المشهور قسم من آحاد دەيدۇ. جۇمھۇر مۇھەددىسلار، جۇمھۇرلار المشهور قسم من آحاد. مەشھۇر دېگەن ئاھادنىڭ بىر ئەڭ يۇقىرى تەرىپى، قىسمى دەيدۇ. يەنى ئىككىگە بۆلەپ. يەنى كۆپ ئادەملەر بىلەن كېلىش جەھەتتە يا مۇتەۋاتىر بولىدۇ، يا ئاھاد بولىدۇ، ئاھاد يا مەشھۇر بولىدۇ، ئەڭ يۇقىرى قىسمىدا. ئەمدى بۇ ماۋۇ مەزھەپكە ئاساسەن بولغاندا بىلا شۈبھەتىن دېگەن نېمە بولىدۇ؟ قەيد ئىتتىپاقىي بولىدۇ. يەنى تەكىد، تەكىد قىلىش. قەيد ئىككى خىل، بىرى قەيد ئېتىرازىي، يەنە بىرى قەيد ئىتتىپاقىي. قەيد ئىتتىپاقىي تەكىتلەيدۇ، بايان قىلىدۇ. قەيد ئېتىرازىيچۇ بىر نەرسىنى چىقىرىۋېتىدۇ. چىقىرىۋېتىشكە كېلىدۇ. مەسىلەن، لأن كل ما يكون متواترا يكون بلا شبهة. چۈنكى مۇتەۋاتىر بولغان نەرسىنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ بىلا شۈبھە بولىدۇ. بىلا شۈبھەتىن دېگىنى، يەنى بەس بۇ قەيد، يەنى تەكىد ئۈچۈن يەنى. چۈنكى مۇتەۋاتىر دېگەن نېمە؟ بىلا شۈبھە. مۇتەۋاتىر دېگەن قانداق بولىدۇ؟ بىلا شۈبھە بولىدۇ. بىلا شۈبھەنى دېمىسىمۇ بولىدۇ يەنى. تەكىد دېگەن گەپ، ئەگەر بۇنى دېمىسىمۇ، شۇ مەنانى بىلدۈردى دېسە، تېخىمۇ تەكىتلىگەن بولىدۇ. ئەمدى بە، وعند الجصاص. جاسساس دېگەن كىم؟ ئەمدى ھەنەپىي مەزھىپىدىكى ئەھكامۇل قۇرئان دەپ ئاجايىپ كاتتا قۇرئان يازغان جاسساس. ئاجايىپ كاتتا ئالىمدىن بىرسى، ھەنەپىي مەزھىپىنىڭ ئىچىدىكى كۈچلۈك. جاسساسنىڭ كۆز قارىشىدا، هو احتراز عن المشهور. بىلا شۈبھە دېگەن گەپ يەردىكى مەشھۇردىن نېمە ساقلىنىش. چۈنكى لأن المشهور عنده قسم من المتواتر لكن مع شبهة. چۈنكى جاسساسنىڭ كۆز قارىشىدا مەشھۇر دېگەن مۇتەۋاتىرنىڭ بىر قىسمى، مۇتەۋاتىرنىڭ ئاستى. مۇتەۋاتىرنىڭكى ئاستى. مۇتەۋاتىردىن بىر قىسىمدۇر، لەكىن مع شبهة، لېكىن ئۇنىڭ شۈبھە بار. مۇتەۋاتىر بىلەن ئوخشاش دەرىجىدە ئەمەس، ئۇندىن تۆۋەنرەك تۇرىدۇ. ئاھادتىن يۇقىرى، مۇتەۋاتىردىن تۆۋەن تۇرىدۇ، لېكىن بۇنىڭدا شۈبھە بار، بىر ئاز شۈبھە بار. نېمىدىچۇ؟ مۇتەۋاتىردا شۈبھە يوق. دېمەك، بىلا شۈبھە دېگىنى، يەنى مۇتەۋاتىرنىڭكى ئىككى قەسىمەيھى، ئەھەدۇ قەسىمەيھى، يەنى مۇتەۋاتىرنىڭ ئىككى قىسمى بار، بىرى مەشھۇر، يەنە بىرى مۇتەۋاتىر دەپ. مەشھۇر دېگەن بىلا شۈبھە بولغىنى، مۇتەۋاتىر دېگەن بىلا شۈبھە بولغىنى، مەشھۇر دېگەن بىشۈبھە بولغىنى. بۇ يەردىكى بىلا شۈبھە دېگەندىن مۇتەۋاتىرنىڭ ئىككى قىسمىنىڭ بىرى چىقىرىۋېتىلىدۇ. يەنى قاسىم مەشھۇر دېگەن قىسمى چىقىرىۋېتىلىدۇ. دېمەك، بۇ قەيد، قەيد ئېتىرازىي. لەيسە قەيد ئىتتىپاقىي ئەمەس. بۇ قەيد ئىتتىپاقىي ئەمەس. وهذا كله على تقدير أن يكون اللام في المصاحف للجنس. مانا مۇشۇ دېگەن گېپىمىزنىڭ ھەممىسى ئەل مەساھىف دېگەندىكى لام جىنس ئۈچۈن بولسا، مۇشۇ گېپىمىز ھەممىسى كېلىدۇ. ئەمما، وأما إذا كان للعهد، ئەمما ئەھد ئۈچۈن بولۇپ قالسىچۇ، فتخرج القراءة الغير المتواترة كلها بقوله في المصاحف. ئەھد ئۈچۈن بولۇپ قالسا، ئاندىن ئۇ چاغدا مۇتەۋاتىر ئەمەس قىرائەتنىڭ ھەممىسى مەساھىف دېگەن سۆزنىڭ ئۆزىدىن چىقىپ كېتىدۇ. ويكون قوله، ئۇنىڭكى المنقول عنه دېگەن قەۋلنىڭ ھەممىسى قەيد ئىتتىپاقىي بولىدۇ. يەنى بيانا للواقع دېگەن ۋەقەنى بايان قىلىش. ئەمەلىيەتتىكى ۋەقەنى، ھەقىقەتنى بايان قىلىش. ئەمەلىيەتتە مۇنداق، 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 مۇنداق دېگەن بولىدۇ. ئەمەلىيەتتە في المصاحف دېگەن گەپنىڭ ھەممىسى چىقىپ كېتىپ بولغان بولىدۇ. شۇ ئەڭ ياخشىسى ئاباينى مانچە سائەت كاللىنى قاتۇرۇپ ئوقۇغاندىن كېيىن جىنس ئۈچۈن بولغان تۇرسۇن. جىنس ئۈچۈن دېگەن سۆزى. بىزنى بىر مۇنچە خاپىلىق قىلىپ تارتقۇزۇپ بولاپ، جىنس ئۈچۈن بولسا ئاندا بۇ مۇنداق ئەمەس دەپ دېيىۋاتساق بولمايدۇ. جىنس ئۈچۈن دېگەن سۆزى. وقيل قوله بلا شبهة. ئەمدى قىيلە دېگەن گەپ ئەمدى بەك مۇھىم گەپ ئەمەس، ھە؟ كۈچلۈك گەپ ئەمەس. وقيل قوله بلا شبهة دېگەن قەۋلى مۇسەننىپنىڭ احتراز عن التسمية، بىسمىللاھىررەھمانىررەھىمدىن ئېھتىراز، ساقلىنىشتۇر. لأن فيها شبهة، چۈنكى بىسمىللانىڭكى قۇرئان كەرىمنىڭ بىر ئايەت ياكى ئايەت ئەمەسلىكىدە شۈبھە بار دەيدۇ. ولذا لم يكفر جاحدها، شۇ سەۋەبتىن بۇ بىسمىللانى قۇرئاندا ئايەت ئەمەس دېگەن ئادەم كاپىر بولمايدۇ. ولم يجز الاكتفاء بها في الصلاة. بىسمىللانى غەلەم ئوقۇپ ناماز ئوقۇسا، ناماز ناماز بولمايدۇ، ناماز كۇپايە قىلمايدۇ. ولم تحرم تلاوتها، ولم تحرم تلاوتها للجنب دېگەن، ئۇنى، بىسمىللانى جۇنۇبقا، ھەيزدارغا، نىپاسدارغا تىلاۋەت قىلىش ھارام بولمايدۇ. شۇ سەۋەبتىن بىلا شۈبھە دېگەن احتراز عن التسمية دەپتۇ. والأصح، ئەڭ سەھىھ، سەھىھراقى، توغرىراقى، والراجح دېمەكچى. أنها من القرآن. بىسمىللاھىررەھمانىررەھىم. قۇرئان كەرىمدىن بىر ئايەت. يەنى ئەڭ بولمىسا نېمىدىن؟ وإنما لم يكفر جاحدها. ئۇندا قۇرئان كەرىمگە، بىسمىللاغا ئىنكار قىلغۇچىنىڭ كاپىر بولماسلىقى لوجود الشبهة. يەنى شۈبھە بار دېگەن گەپ، يەنى بىر قىسىم ئادەملەر قۇرئان كەرىمدە ئايەت ئەمەس دەپ شۈبھە قىلدى. شۇ سەۋەبتىن كاپىر بولمايدۇ دەيمىز. لېكىن ئەڭ سەھىھسى نېمە؟ قۇرئان كەرىمدىن بىر ئايەت. وإنما لم يجز الاكتفاء بها في الصلاة. ئەمدى نامازدا بىسمىللا بىلەن ئوقۇسا كۇپايە قىلمىغانلىقى، بىسمىللا بىلەن قانائەتلىنىش، كۇپايىلىنىشنىڭ جائىز بولماسلىقى، لعدم كونها آية تامة عند البعض. بىسمىللا بەزىلەرنىڭ كۆز قارىشىدا كامىل ئايەت ئەمەس. ئۇ بولسا سۈرە نەملدىكى إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم دېگەن ئايەتنىڭ يېرىمى. يېرىم ئايەت ئوقۇشقا بولمايدۇ. بىر سۈرىدە ئۇزۇن بىر ئايەت، قىسقا ئۈچ ئايەت بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن جائىز بولمايدۇ. وإنما يجوز التلاوة للجنب وأختيه. ئەمدى جۇنۇبقا، جۇنۇبنىڭ ئىككى أختيه، ئىككى سىڭلىسىغا، يەنى ھائىض، نىپاستاغا قۇرئان بىسمىللانى ئوقۇش جائىز بولىدۇ دېگىنى بقصد التبرك. تەبەررۇك قەستى بىلەندۇر. لا بقصد التلاوة. تىلاۋەت قەستەن ئەمەس. يەنى بىر ئەلھەمدۇلىللاھ رەببىل ئالەمىن دەپ سالسا بولىدۇ. جۇنۇب ۋاقتى نېمەتتىن بىز كەلسە ئالدىغا ئايەت ئوقۇشنى نىيەت قىلماي، ھەمد ئېيتىشنى نىيەت قىلىپ، ئەلھەمدۇلىللاھ رەببىل ئالەمىن دەپ سالسا نېمە؟ گۇناھكار بولمايدۇ. يجوز هذا. لقصد نېمە؟ الحمد، لقصد التبرك مەسىلەن. بەس تىلاۋەت قەستى بولماي قالسا بولىدۇ. إنما الأعمال بالنيات. بىز بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگە داۋام، مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله.